پنچمی۔ منی ہندا سوال ہمیشہ کہ جی، من ہمچو لگے سی سیکشن من خیال شاید گوشگ نا۔ ہاں۔ بلے ہاں، کنفرم چارہ چیز ہم نبی پر چارہ چیز بعد میں۔ ہاں۔ ولے سی سیکشن اوڑان پد کہ ارے، مطلب لمہ ءِ کہ ارے خطرہ ءِ اگر، جی۔ اوڑان پد کہ اگر او کنسیو کیک تو لمہ ءِ خطرہ مریک، ہندا خاطران ڈاکٹرز ہمو ٹائم آ لائگیشن ہم کیرہ ساعت جی، آتے تو جی۔ تہوار۔ ہاں۔ وجہ تے دادے۔ ہاں۔ انتئے کہ اونا مطلب میڈیکلی داسہ اگر اوٹی کاو ڈیٹیل اٹی تو یوٹرس نا ارے، ایک سوال ءِ، شاہوانی گون تو ہمیش ءِ کہ مئے چاگرد توکا خاص کر اسپتال آ ہمے بی کہ لازم اے فطری عمل ءِ، ڈیلیوری کیس فطری عمل ءِ۔ مرچیگیں زمانگا ما ہمے سرپد باں، بلکہ من غلط آں۔ یہ کمرشل بوتا، بزنس بوتا کہ بھئی اسپتال ءِ آپریشن کنگا، آئی میڈیسن خرچ باں یا ڈاکٹر ءَ فیس رسی، اے چے وڑیں رجحان ءِ کہ ڈائریکٹ انچو روگا بعد آپریشن ءِ گپ بی یا واقعی بی یا بزنس بوگا ءِ؟ سر، اے گپ سوال تو ڈاکٹر زینت ءَ گو، ہاں۔ بلے تو جواب تو بدے۔ من جواب بدے کہ بلے بعد چاروکاں شاید ڈاکٹر کم مارا چارگا، ہاں۔ آن کہ چو ٹائم نیست۔ نہ، بلے حقیقت ءِ گپ ءِ کہ بھئی بزنس بلے اے بوگا چیز ءِ سر ہستیں کہ مردمانی باز، سک باز مردم شکایت ہمیش ءِ، ہاں۔ کہ بعض وقت انچیں جاگہ بنت کہ ہما جنین آدم کہ پہ آپریشن کنگ واسطہ بنت، اوٹی دیما کسے ڈیلیور بیت۔ ہاں۔ بلے ہمیچو آ کسے مدار نہ کن ڈاکٹر، ہاں۔ کہ بلی کستے ہما لیبر پین کستے، ہاں۔ ہما انگریزی، ہاں۔ زبان تو گوشنتے ہما چکو ماتی تو دردی بی، ٹائمی بی، وقتی بی۔ ہاں۔ اگاں نا یا فوراً بغیر سنٹو، انجیکشن، ایشا وغیرہ، ادروائز نا گڑا اوٹی آئی واسطہ ریڈی ہیں۔ ہاں۔ آ چاہیے مردم قسمت شر ہیں کہ اوٹی ٹیکنیشن اودے موجود نہ بی، یا اینستھیزسٹ کستیں دیر رسی، اور ڈیلیور بی۔ بلے اے گپ کستیں کہ بوگان اے کستیں، ایشی توکا کستیں، 80% کستیں، راست کہ وڑ بوگان۔ ہاں۔ بعد معذرت ہے۔ بعد بلے اے وڑ مبی، اے واسطہ کہ انسان جان قیمتی ہیں۔ جی۔ و من نوشیں کہ آپریشن ہم مردم صحت مندی بی، ہم شر ہیں۔ بلے بعض غریبی مردم انچو پورا کت نہ کنا۔ و دومی شک پتہ چار چکا چہ بعد پنچ چکا پیدا کت نہ کنا۔ بعض مردم خواہش زیادہ چکے۔ زیادہ چکے تو یک حساب آئیے ہما چکے پیدا کنے حقیں تو آئی چلی چہ پچ گرگا۔ دومی شی کستے آپریشن کنگا، آئیے کستے ہما فائنینشلی کستے شاید نقصان بوگانے۔ لازم۔ سیمی شی کہ آ چیزیں ضرورت نہ ہے۔ ہاں۔ یا نیچرل کستے ہما سسٹم کہ اللہ پاکا پیدا کتا، چک ہما وڑ کہ آسانی پیدا بیتے، ہاں۔ گڑا بلے ہما وڑ بیتے۔ ہاں۔ ما بلے سر پروف ءِ گوما نہ گوشیں، بلے ما اے گپ لیکن گورنمنٹ اسپتال تیٹی تو اکثر دن افک۔ ہاں۔ مطلب اوڑے اگر ڈیلیوری نارمل مننگ تو مرے۔ پیسہ مفک نا۔ پرائیویٹ ہاسپٹل تا بارے ٹی ہیت پاننگ کپرہ۔ بہرحال۔ ہاں، بہرحال لازم ایسا ہاں، ایشاں مردم لیکن اے کہ بفور ڈیلیوری سی سیکشن اوٹی ولا مدر نا کرے ہیلتھ باز ڈینجرس ہے۔ ہاں۔ ہندا خاطران کرے ڈاکٹر لائگیشن نا انتئے کہ یوٹرس نا کنڈیشن مفک نا کہ او چار دفعہ آپریٹ مسونے اور پانچواں دور تو مدر کے ڈینجر ہے۔ تو اونا تو وجہ دادے۔ جی۔ شیر۔